حالت کیا بنی ہے یا رسول اللہ، کسے بولوں کہ حالت کیا بنی ہے یا رسول اللہ، کسے بولوں کہ حالت کیا بنی ہے یا رسول اللہ، کسے بولوں کہ حالت کیا بنی ہے یا رسول اللہ، ہر ایک ساتھ میری اب کچھ نہیں ہے یا رسول اللہ، ہر ایک ساتھ میری اب کچھ نہیں ہے یا رسول اللہ، کسی سے بات کرنا کیا کسی کے ساتھ رہنا کیا، کسی سے بات کرنا کیا کسی کے ساتھ رہنا کیا، تم ہی سے رات دن اب لو لگی ہے یا رسول اللہ، تم ہی سے رات دن اب لو لگی ہے یا رسول اللہ، کسے بولوں کہ حالت کیا بنی ہے یا رسول اللہ، نگاہیں ڈھونڈتی ہے آپ کو ہر سمت عالم میں، نگاہیں ڈھونڈتی ہے آپ کو ہر سمت عالم میں، میری اب ٹک ٹکی یوں ہی بدی ہے یا رسول اللہ، میری اب ٹک ٹکی یوں ہی بدی ہے یا رسول اللہ، سکون دل کہیں بھی آج تک پایا نہیں میں نے، سکون دل کہیں بھی آج تک پایا نہیں میں نے، ادائے خلق تو اب دیکھ لی ہے یا رسول اللہ، ادائے خلق تو اب دیکھ لی ہے یا رسول اللہ، جہاں سے ہاتھ دھو دھو کر گزاری رات رو رو کر، جہاں سے ہاتھ دھو دھو کر گزاری رات رو رو کر، عجب درد و الم ہے بے کلی ہے یا رسول اللہ، عجب درد و الم ہے بے کلی ہے یا رسول اللہ، کسے بولوں کہ حالت کیا بنی ہے یا رسول اللہ، ملے جس کو ہو تم اس کو یقیناً مل گیا سب کچھ، ملے جس کو ہو تم اس کو یقیناً مل گیا سب کچھ، خدا اور خلق ساری مل گئی ہے یا رسول اللہ، خدا اور خلق ساری مل گئی ہے یا رسول اللہ، خدا اور خلق ساری مل گئی ہے یا رسول اللہ،
بلا لو سوئے طیبہ اب کہاں تک ہند میں ٹھہروں، بلا لو سوئے طیبہ اب کہاں تک ہند میں ٹھہروں، مدینہ علم کا تم در علی ہے یا رسول اللہ، مدینہ علم کا تم در علی ہے یا رسول اللہ، خدا کا جہاں تک یہ خدائی ہے وہاں تک مصطفیٰ ہے، جہاں تک یہ خدائی ہے وہاں تک مصطفیٰ ہے، جدھر دیکھو خدا ہے اور نبی ہے یا رسول اللہ، جدھر دیکھو خدا ہے اور نبی ہے یا رسول اللہ، کسے بولوں کہ حالت کیا بنی ہے یا رسول اللہ، میرے نوری پیا عامر تو تجھ میں حق کو پاتا ہے، میرے نوری پیا عامر تو تجھ میں حق کو پاتا ہے، نبی ہے اور علی ہے اور ولی ہے یا رسول اللہ، نبی ہے اور علی ہے اور ولی ہے یا رسول اللہ، کسے بولوں کہ حالت کیا بنی ہے یا رسول اللہ، ہر ایک ساتھ میری اب کچھ نہیں ہے یا رسول اللہ، الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، مولانا محی الدین محی شاہ امیری نے ابھی جو آپ کے سامنے اپنے ارشادات سے آپ کو مستفیض فرمایا، بڑی اچھی باتیں انہوں نے کہی کہ حضور کی محبت یہ بہت بڑی دولت ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی محبت ہی سب کچھ ہے، اگر حضور کی محبت نہ ہو تو دین کچھ کام آنے والا نہیں، حب رسول کے بغیر نمازیں کام آنے والی نہیں، حب رسول کے بغیر تمہاری نیکیاں تمہیں کام آنے والی نہیں، حب رسول ہے تو ایمان ہے،
اعمال تو دور کی بات، ایمان بھی رسول کی محبت سے آتا ہے۔ ایمان ہی تمہیں سلام کہہ دیتا ہے، عمل تو دور کی بات۔ ایمان کو حاصل کرنا تو پہلے رسول کی محبت قلب میں آنا۔ جس سے بھی ایمان ملا حب رسول کی وجہ سے ملا۔ ایمان جسے بھی ملا پہلے اس نے رسول کو چاہا، رسول کو دیکھا، رسول پر قربان ہوا، رسول کی محبت اس کے دل میں آ گئی، ساتھ ہی ایمان آ گیا۔ محبت آنے کے بعد نہیں، آتے ہی لازم و ملزوم۔ جو ہی حضور کی محبت آئی، جس کے دل میں محبت رسول ہوتی ہے ایمان اسے چاہنے لگتا ہے۔ ایمان اس دل کو پسند کرتا ہے جس دل میں رسول اللہ کا پیار ہو۔ ایمان کی نظر اسی دل پر پڑتی ہے جس دل میں رسول کا عشق ہو، جس دل میں رسول کی یاد ہو، جس دل میں رسول کی عظمت ہو۔ ایمان اسے بڑی محبت بھری نظروں سے دیکھتا ہے اور پھر دور نہیں رہتا، آ جاتا ہے۔ وہ آ جاتا ہے، جب آتا ہے تو جاتا نہیں۔ تو حب رسول ہی جان ہے، جان ہے عشق مصطفیٰ، جان ہے عشق مصطفیٰ، روز فزوں کرے خدا۔ مصطفیٰ کی محبت یہ جان ہے۔ کس کی جان؟ جسم کی جان ہی نہیں، ہر ایک کی جان ہے۔ زمین کی جان رسول، آسمان کی جان رسول، شمس و قمر کی جان رسول، انسانوں کی جان رسول، ملائکہ کی جان میرا رسول، انبیاء کی جان میرا رسول، ساری مخلوق کی جان ہے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس ہے۔ یہ کیسے کہہ دیا؟ معراج کا واقعہ اس کی دلیل ہے۔ معراج کا واقعہ، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ حضور کو جب معراج ہوئی، کہاں سے کہاں ہوئی؟ خانہ کعبہ سے بیت المقدس۔ معراج کا یہ ایک حصہ ہے۔ اس کا انکار کرنے والا گمراہ، قرآن کی آیتوں کا منکر، ماننا پڑے گا کہ ان سا بھی عقیدہ ہو، وہ کس جماعت کا بھی ہو، مگر اس کو تو ماننا پڑے گا۔ لمحے میں میرا نبی مہینوں کی سفر طے کر لیتا ہے، مہینوں کی مسافت طے کر دیتا ہے، اتنا تو ماننا پڑے گا۔ جب حضور کی معراج ہوئی تو حضور خانہ کعبہ سے بیت المقدس جاتے ہیں، انبیاء سے بات چیت ہوتی ہے، انبیاء سے ملاقات ہوتی ہے، پھر آپ امامت فرماتے ہیں، پھر وہاں سے آسمان اول پہ جاتے ہیں، پھر وہاں سے دوم پہ جاتے ہیں، پھر سوم پہ جاتے ہیں، چہارم پہ جاتے ہیں، پنجم پہ جاتے ہیں، عرش پہ پہنچ جاتے ہیں، سدرۃ المنتہا سے آگے نکلتے ہیں، قاب قوسین کی منزلیں پار کر دیتے ہیں، پھر واپس ہو جاتے ہیں۔ کتنا وقت لگا ہوگا، کتنا وقت! آسمان جس کی وسعت کا اندازہ ہم سے ہو نہیں سکتا، کتنا وسیع ہے۔ محققین نے کہا کہ آسمان اول جسے ہم دیکھ نہیں سکتے، ناپ نہیں سکتے، تول نہیں سکتے، اس کا پھیلاؤ کتنا بڑا ہے۔ دوسرے آسمان کے سامنے، ذرا غور سے، دوسرے آسمان کے سامنے کتنا ہے؟ صحرا میں ایک جو کے دانے کے برابر ہے۔ ایک جو کا دانہ جتنا ہے اتنا ہے۔ پھر تیسرے آسمان کے سامنے دوسرا اتنا ہے، پھر چوتھے کے سامنے تیسرا جو کے دانے کے برابر ہے، پھر پانچویں کے سامنے چوتھا جو کے دانے کے برابر ہے، چھٹے کے سامنے پانچواں اتنا چھوٹا ہو جاتا ہے۔ اب ایک ایک آسمان دوسرے آسمان سے کتنا بڑھتا چلے جاتا ہے۔ پہلا آسمان ہی ہم دیکھ نہیں سکتے، خدا کو ہم کیا دیکھیں گے؟ خدا کا بنائی ہوئی ایک مخلوق، ایک آسمان، لا تدرکہ الابصار، ابصار اس کا احاطہ نہیں کر سکتے۔ کر سکتی ہے آنکھیں؟ پھر آسمان کو تم نے دیکھا نہیں؟ دیکھا یا نہیں دیکھا؟
دیکھا، پھر دیکھ لیا نہیں دیکھا، سمجھ جاؤ آسمان کتنا بڑا ہے، مدراس میں بھی ہے، بنگلور میں بھی ہے، حیدرآباد میں بھی ہے، کلکتہ میں بھی ہے، امریکہ میں بھی ہے، لندن میں بھی ہے، رشیا میں بھی ہے، کہاں کہاں نہیں ہے کیا آسمان؟ پورے آسمان کا تمہاری آنکھیں یہاں تک کر لی؟ تم پورے آسمان کو دیکھ لیا تم نے؟ نہیں، پھر دیکھا ہی نہیں، دیکھا، سمجھ میں آیا؟ اتنا بڑا آسمان. اب یہ پھر یہ آسمانوں کی بڑائی، حجم، اب فاصلہ کتنا ہے؟ اب تو میں جاؤں گا نہیں، بولنے کا موڈ ہی نہیں تھا، اب موڈ آ گیا. تو کیا کہہ رہا تھا میں؟ مقدار دوسرے آسمان کے سامنے ایک جو کا دانہ کتنا ہوتا ہے؟ جو سمجھتے ہیں نا؟ وہ بھی صحرا میں جو کے دانے کے برابر. یہ کتنے آسمان ہیں؟ 7 آسمان. اور پھر فاصلہ کتنا ہے؟ یہاں سے پہلے آسمان کو ٹچ کرنے کے لیے 500 برس لگیں گے، 500 ایئرس. چلتے ہوئے نہیں، گھوڑے پہ بیٹھ کے نہیں، اونٹ پہ بیٹھ کر نہیں، تیز سواری پہ اگر بیٹھ کے شاہل اور امین اڑے، اور ایک لمحے کے لیے بھی بیچ میں آرام نہیں لینا، تھوڑی دیر سو جائیں گے، کھانا کیا، چلتے رہنا، چلتے اڑتے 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 اڑتے، ایک سیکنڈ بھی سونا نہیں، 24 آورس چلیں گے. تو 500 سال کے بعد وہ آسمان کے پاس پہنچیں گے. پھر وہ آسمان میں فلٹر کر کے جانا 500 برس. تو 7 آسمان کے لیے بیزار ہوئے 7000 ایئرس. صرف آسمان کی 7 آسمانوں پہ جا کے آنے کے لیے کتنے سال لگیں گے؟ 14,000 ایئرس. کوئی ویلے کو پڑھنے پڑا دے، سیکنڈ بھی سونا نہیں، کھانا نہیں، استنجا کرنا نہیں، ضرورتوں سے فارغ، ایسے ہی اڑتے رہنا. جا کے آنا تو 14,000 برس. اب اس کے اوپر عرش، اب اس کے اوپر کرسی، پھر اس کے اوپر اللہ اکبر. اب جب حضور پہنچ گئے، 7 آسمان طے کر دیے، عرش پر بھی پہنچ گئے، سدرۃ المنتہا سے آگے نکل گئے. اب اس کے بعد ایک آواز آتی ہے، یا محمد ادن منی، یا محمد ادن منی، اے میرے محبوب میرے قریب آ جا. حضور کہتے ہیں جب یہ آواز آتی تو میں آگے بڑھتا اس آواز پر. تو کتنا فاصلہ طے کرتا؟ 70,000 سال کی مسافت طے کرتا وہ ایک آواز پر. ایسی آوازیں ایک روایت میں ہے 700، ایک روایت میں 70,000. اب کتنا فاصلہ ہوگا؟ مر جائیں گے، کاؤنٹ نہیں کر سکتے. اور پھر وہاں جانے کے بعد کیا کیا ہوا، کیا کیا ہوا، ہائے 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 ہائے. انبیاء یہاں چھٹ گئے، بیت المقدس میں پوری جماعت تھی، 1,24,000 انبیاء دیدار مصطفیٰ کے لیے بیت المقدس میں آ گئے، سب آ گئے. پھر وہاں انبیاء میں وہ پاور تھا. ہائے ہائے، بات کہیں سے کہیں جا رہی ہے. پہلے یہ سمجھا دیتا ہوں، جا کر جنت دیکھتے ہیں، جو دوزخ کو دیکھتے ہیں، پھر احوال دریافت کرتے ہیں، خدا کو مناتے ہیں، خدا انہیں دیکھتا ہے، یہ خدا کو دیکھتے ہیں، خدا سے بات ہوتی ہے، پھر شفاعت کی بات ہوتی ہے، امت کے دکھ درد کی بات ہوتی ہے، سب ہو کے پھر آتے ہیں، پھر آ جاتے ہیں. آ کے کیا دیکھتے ہیں؟ زنجیر ہل رہی ہے، زنجیر ہل رہی ہے، وضو کا پانی بہ رہا ہے، بستر گرم ہے، چل، زنجیر ہل رہی ہے. زنجیر رہتی نا، زور سے ہلائیں گے بھی تو 3 بار ہل کے کھڑ جائیں گی، ہلتے رہیں گی. کیا
بستر کتنی دیر گرم رہے گا؟ یہ ہوا چلے گی بستر پھر جوں کا توں ہو جائے گا۔ وضو کا پانی کیا وہ نہریں ہیں کیا؟ جب حضور آتے ہیں تو وضو جو فرما کے آپ تشریف لے گئے تھے وہ پانی بہہ رہا ہے، زنجیر ہل رہی ہے، جس بستر سے اٹھے سرکار وہ گرم ہے، اس کی گرمی باقی ہے۔ یہ کیا ہے؟ معلوم ہوا یہ کون گیا؟ یہ کون گیا؟ کائنات کی جان گئی، جان گئی۔ جب جان نکل جاتی ہے، آنکھ، کان، زبان، حرکت، جان نکلتی ایسے ہی، یہ ہاتھ ایسا ہے تو ایسے ہی، یہ آنکھ ٹیڑھی ہے تو ٹیڑھی ہے، منہ کھلا ہے تو کھلا ہے، پاؤں لمبا ہے تو لمبا ہے۔ اب جو ہی جان آئی پھر شروع۔ تو کائنات کی جان میرا نبی جب وہ کائنات سے نکل کے لامکان میں پہنچ گیا تو کائنات تھم گئی۔ وہ پانی جہاں تھا وہیں ٹھہرا تھا، نبی آئے تو پانی بہنے لگا۔ زنجیر ایسے ہی ٹھہر گئی، جب نبی آئے تو زنجیر ہلنے لگی۔ تو معلوم ہوا کہ میرا مصطفیٰ جان ایمان ہی نہیں، جان خلائق، جو ہی نبی آئے پورا پھر ایکٹیو ہو گیا۔ سمجھ میں آ رہی بات؟ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی۔ ایک جان، سب کی جان۔ مثال کو سمجھا آپ نے؟ سمجھ گیا؟ سمجھا شاہول؟ جان نکلی تو ہر چیز ٹھہر جاتی، اور جب جان آتی ہے تو جس مومنٹ میں رہتی ہے ویسے ہی حرکت شروع کرتی ہے۔ اللہم صلی علی سید۔ تو محی الدین صاحب نے کہا کہ حضور کی محبت ہی سب کچھ ہے، سنو محبت کا صلہ کیا ملتا ہے۔ حضرت صدیق اکبر کا واقعہ معروف ہے، بچہ جانتا ہے۔ جنگ تبوک میں حضور صدیق اکبر سب کچھ لے کے آ جاتے ہیں، پورا مال، گھر میں جو کچھ تھا آ گیا، سب لا کے پیش کر دیتے ہیں۔ واقعہ تو آپ نے سنا۔ حضور پوچھتے ہیں یا ابا بکر، اے ابو بکر، ما ابقیت لاہلک، تیرے بیوی بچوں کے لیے کیا چھوڑا تو؟ آپ فرماتے ہیں ابقیت لہم اللہ، ان کے لیے اللہ کو چھوڑ کے آیا اور آپ کو چھوڑ کے آ گیا۔ یا رسول اللہ، آپ ہیں میرے گھر میں، میرے گھر والوں کے لیے، اور آپ کا رب ہے۔ اب یہ مکالمہ چل ہی رہا تھا، ادھر سے جبریل امین آ رہے، اور صدیق کس حالت میں آئے؟ سب کچھ لے کے آ گئے، بدن کا لباس تک حضور کے حوالے کر دیا۔ اب کپڑے نہیں تھے تو آپ ببول کے کانٹے اور یہ ٹاٹ کا عبا یہ پہن کے، کانٹے گنڈیوں کے بجائے کانٹے، اس حالت میں حضور صدیق اکبر آ رہے ہیں۔ سمجھ میں آیا؟ محبت، رسول کی محبت کا صلہ کیا ملتا ہے اللہ کی طرف سے۔ غور سے سنو، سامان کے ساتھ صدیق کا حلیہ ہی عجیب ہے۔ حضور نے پوچھا یہ کیا حالت ہے؟ بولے یا رسول اللہ، اب یہ کپڑوں کی سوا کچھ نہیں ہے، اور گنڈیاں تک نہیں، ببول کے کانٹے۔ یہ بات چیت ہو رہی تھے، محبوب محب کو محبت بھری نظروں سے دیکھ ہی رہے تھے، جبریل آ رہے ہیں۔ حضور نے دیکھا یہ کیا ہے؟ جو لباس صدیق کا ہے وہی لباس جبریل کا ہے، ٹاٹ کا جھبا، ببول کے کانٹے۔ صدیق سرکار نے پوچھا جبریل یہ کیا ہے تمہارا لباس؟ آج تک اس لباس میں نے دیکھا نہیں۔ جبریل امین نے کہا یا رسول اللہ، صرف میں ہی نہیں، ملائے اعلیٰ کے تمام ملائکہ آج اسی لباس میں ہیں۔ آپ سے جو محبت کرتا ہے یا رسول اللہ، اللہ کو اس کا لباس بھی پسند آ جاتا ہے۔ تو حضور کی محبت کرنے والے کے لباس کو خدا پسند کرتا ہے، تو محبت کرنے والے کو کیسے پسند نہیں کرے گا؟ صدیق اکبر کا لباس محبوب ہو گیا تو خادر حضور کا اللہ کا محبوب نہیں ہوگا؟
کرنے والا کیوں محبوب نہیں ہوگا جبکہ محبت کرنے والے کا لباس بھی محبوب ہو جاتا ہے بارگاہ خدا بندی میں؟ نہیں سمجھ میں آیا؟ تو بندگان خدا، حضور کی محبت ہی سب سے عظیم چیز ہے۔ مولانا نے جو کہا بالکل سچ کہا، وہاں تک سچ، اس کے بعد جو اترے وہ ان کی عقیدت ہے، وہ ان کی عقیدت ہے۔ محبت میں آدمی اندھا ہو جاتا ہے، جسے چاہتا ہے نا اس کی کوئی برائی نظر نہیں آتی، بھلائی ہی نظر آتی ہے۔ ایک انسان کو جب انسان سے محبت ہو جاتی ہے، ایک آدمی کو جب آدمی سے محبت ہو جاتی ہے، حالانکہ وہ مجھ سے 1000 درجے معراج کے دنوں میں کہتا ہوں اعلیٰ ہے، میں اس کی خاک کو بھی نہیں پہنچ سکتا عمل کے سامنے، وہ اسے جب مجھ سے محبت ہو گئی تو اتنا میری حالت صرف بھلائی ہی نظر آتی ہے۔ یہ کیسے مومنین ہیں کہ حضور کی شان سے جلتے ہیں؟ نہیں سمجھ میں آئی بات بابو؟ تو اللہ تعالیٰ کا شکر ادا کرو کہ ہمارے دلوں میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی محبت ہے۔ تو بندگان خدا، یہ معراج کے ایام ہیں۔ بیزار ہو رہے ہیں کیا؟ معراج کے دن 5-10 منٹ، معراج والے کی بات نہیں تو بات ہی قبول نہیں۔ معراج والے کی بات، نماز کی بات میں معراج والے کی بات ہے، روزے کی بات میں معراج والے کی بات ہے، زکوٰۃ کی بات کرے گا اس میں معراج والے کی بات ثابت کروں گا، قرآن کی بات کروں گا کرے گا تو انشاءاللہ میں معراج والے کی بات بتاؤں گا۔ تو جو آیت پیش کر انشاءاللہ عاشق مصطفیٰ اس میں محمد رسول اللہ کی شان بیان کرے گا۔ نہیں نہ وہ دکھتا نہیں، نہ تجھے نہیں دکھے گا۔ عشق پیدا کر، پھر دیکھ قرآن میں بھی مصطفیٰ نظر آئیں گے، حدیث میں بھی مصطفیٰ نظر آئیں گے، آسمان میں بھی مصطفیٰ کا جلوہ نظر آئے گا، شمس و قمر میں بھی مصطفیٰ کا جلوہ نظر آئے گا۔ حضرت آدم کا حال کیا ہوا؟ آنکھ کھلی، جدھر نظر پڑتی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ محمد۔ کیا ہے یہ؟ عشق آدم۔ اللہم صلی علی سیدنا۔ تو بندگان خدا، مولا تعالیٰ فرماتے ہیں کہ سبحان الذی، حضور کی بات ہو رہی ہے، معراج کی بات، مولا کہتے ہیں سبحان اللہ۔ سبحان الذی کیا؟ سبحان اللہ۔ آہا، جب میرا محبوب سج دھج کے نکلا تو خدا کو بھی کہنا پڑا سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پیارے کیا حسن ہے تیرا! کسی اچھے کو دیکھ کے زبان سے کیا نکلتا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ تو میں یہی سمجھتا ہوں کہ اللہ معراج کی شب میرے نبی کو دیکھ کے سبحان اللہ، کالی کملے والے کیا حسن ہے تیرا، اے سرمگی نینوں والے کیا حسن ہے تیرا۔ اللہم صلی علی سیدنا۔ سبحان الذی، پاک ہے وہ ذات۔ اللہ اللہ۔ معراج کی بات یہ بہت بڑی بات ہے، معراج کی بات کوئی کہہ نہیں سکتا، یاد رکھو۔ نالین مصطفیٰ کی بات کو کوئی کما حقہ نہیں سمجھا سکتا، میرا ایمان ہے یہ۔ حضور کے قدموں سے جو نالین لگی، نالین بھی بڑی بات، گرد مصطفیٰ میرے محبوب کے نالین کے نیچے جو مٹی لگی اسے انسان سمجھ نہیں سکتا، کیونکہ وہ مٹی کا یہ مقام ہے کہ مولا اس کی قسم، مٹی کی قسم اٹھاتے ہیں۔ کیا قسم ہے؟ لا اقسم بہذا البلد، یہ بلد کیا؟ وانت حل بلد، یہ بلد بڑا کچھ بلد نہیں، وہ بلد تو ہر ایک بلد ہے، مگر آپ آ گئے، آپ کے قدم لگ گئے تو یہ بلد قسم کھانے کے لائق ہو گیا۔
تو نبی کے نالین سے جو مٹی لگی عمریں صرف ہو جائیں گی، اس مٹی کی عظمت کو بیان نہیں کر سکتے۔ معراج مصطفیٰ اللہ غنی، جو ذات ساری مخلوق سے اونچی ہے، اس کی معراج۔ جمادات، نباتات، انسانات، حیوانات، مومنین، صالحین، متقی، اقواس، اولیاء، صحابہ، انبیاء، سب کے اوپر رسول اللہ، ان کے اوپر کوئی نہیں۔ اللہ کے بعد ہیں تو وہی، اللہ کے بعد وہی، ان کی معراج کوئی کہہ سکتا ہے؟ کوئی نہیں کہہ سکتا۔ بیٹھ کے بولوں اور کچھ ختم کر دوں؟ کتنی دیر بول سکتا ہوں؟ مختصر کر دوں؟ 10-15 منٹ ملیں، ٹھیک ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی معراج کو کوئی سمجھا نہیں سکتا۔ معراج میں رسول کو دیکھ نہیں سکا کوئی۔ سبحان الذی اسری بعبدہ لیلا، پاک ہے وہ ذات جو لے گئی اپنے محبوب بندے کو رات کے ایک حصے میں۔ دن میں کیوں نہیں لے کر گئے؟ دیکھنے والے ختم ہو جاتے تھے وہ رنگ کو اگر دیکھتے۔ معراج میں جو رنگ مصطفیٰ تھا اسے مخلوق دیکھ نہیں سکتی تھی، دیکھنے والی آنکھیں بس انبیاء کی تھیں۔ رات کا انتخاب بتاتا ہے کہ ہر کس و ناکس معراج والے کو دیکھ نہیں سکتا، تو معراج کی حقیقت کیا بیان کرے گا کوئی؟ سبحان الذی، مولا فرماتے ہیں کوئی نہیں کہہ سکتا، میں کہہ سکتا ہوں۔ اللہ کی حقیقت، اللہ کی حقیقت، سرکار کی فضیلت، اللہ کی حقیقت، اللہ اڑے حقیقت، اور سرکار کی فضیلت اللہ جانتا ہے، سرکار جانتے ہیں، اللہ اللہ کیا ہے وہ سرکار جانتے ہیں، سرکار کیا وہ اللہ ہی جانتا ہے۔ اور اس ذات کی معراج سبحان الذی، مولا کہتے ہیں کوئی نہیں کہہ سکتا۔ سن سکتے ہو تم، بس کہہ نہیں سکتے۔ سبحان الذی، ہم کہیں گے، میرے محبوب کی شان میں بتاؤں گا۔ سبحان الذی، پاک ہے وہ ذات جو لے گئی اپنے بندے کو۔ ہاں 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 ہاں، بیت المقدس میں صرف انبیاء، سرکار بیت المقدس جاتے ہیں۔ بولوں؟ اب آ رہی ہے باتیں۔ سرکار خانہ کعبہ سے بیت المقدس براق پہ بیٹھ کے تشریف لے جاتے ہیں، وہاں انبیاء منتظر ہیں۔ کیا منظر ہوگا وہ؟ حضرت آدم، حضرت ابراہیم، حضرت موسیٰ، اللہ اکبر، پیغمبر منتظر ہیں میرے نبی کے۔ آئے ہائے، کس نبی کی امت میں ہم ہیں جس نبی کو کی اقتدا کے لیے اولو العزم پیغمبر محبدید ہیں۔ کب آئے گا ہمارا پیارا؟ کب آئے گا وہ اللہ کو دیکھنے والا؟ کب آئے گا کہ ہم دیکھ لیں؟ جا کر دیکھ کر آنے کے بعد منتظر نہیں، جانے سے پہلے منتظر۔ ایسا نہیں کہ دیدار ہونے کے بعد حضور کو کمال ملا ہم دیکھ رہے ہیں، جانے سے پہلے بھی میرا نبی با کمال۔ وہ ایک معراج خصوصی ہوئی، ہر لمحہ میرا نبی خدا کو دیکھنے والا تھا، اسی لیے انبیاء منتظر تھے کہ معراج پہ جانے والے کو ہم دیکھ لیں۔ ہم تو وہاں نہیں پہنچ سکتے، پہنچنے والے کو دیکھ لیں۔
حضور کو مکے سے بیت المقدس تک لے جاتا ہے اللہ۔ اور سے سنیں آپ، کیوں نہیں یہ صحابہ، یہ انبیاء کو وہاں کیوں نہیں بلا لیا؟ حرم میں اقتدا ہو جاتی تھی، حرم میں امامت ہو جاتی تھی۔ حضور واقعہ سمجھ رہے نا، تفصیل سے بولنا۔ جبریل امین لے گئے، جبریل امین، اللہ نے کہا کہ جبریل جا میرے محبوب کو لا، اب بڑا مشتاق ہوں میں، لا۔ ارے اللہ جس کے دید کا مشتاق ہے اسے دیکھنے کی تمنا نہیں تو پھر کیا ہے کی زندگی ہماری؟ تمنائیں پیدا کرو۔ جبریل آ گئے، آ کے دیکھتے ہیں کیا میرا نبی سو رہا ہے۔ موسیٰ علیہ السلام کوہ طور پہ جاتے ہیں، ربی ارینی ربی ارینی ربی ارینی ربی ارینی، جواب کہتا لن ترانی لن ترانی۔ نہ میرا نبی کبھی ارینی بولا ہی نہیں، خدا کی قسم بولا نہیں۔ اس کی دلیل کیا؟ سو رہا ہے میرا آقا۔ جبریل امین آتے ہیں، آ کے دیکھتے ہیں کہ میرے سرکار آرام فرما رہے ہیں، کیسے اٹھاؤں؟ ادب دیکھیے، خدا کا حکم ہے، وہاں بھی جبریل کھڑے ہوئے ہیں کہ اٹھانے کا طریقہ کیا ہے؟ مولا فرماتے ہیں جبریل یہ پلکیں تجھے کس واسطے ملی؟ ساری کائنات مصطفیٰ کے لیے، زمین مصطفیٰ کے لیے، آسمان مصطفیٰ کے لیے، شمس و قمر مصطفیٰ کے لیے، تخلیق عالم مصطفیٰ کے لیے، تیری یہ پلک پھر کس کے لیے؟ یہ پلک بھی تیرے نبی کے لیے ہے۔ جھک جا، پلکوں سے نبی کے تلووں کو مل۔ اب پلکوں سے میرے آقا کے تلووں کو ملنے کے لیے جبریل کتنا جھکے ہوں گے؟ یوڑو کیلے پوئر پانگ نان سول ماٹے، جب تک کتنا نیچے اترے ہوں گے۔ اب اس کے بعد پلکوں سے ملتے ہیں تو حضور کی آنکھ کھلتی ہے۔ ہاں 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 ہاں، حضور کی آنکھ کھلتی ہے۔ کہتے کیا بات ہے جبریل؟ بولتے مولا کیا رے، آپ کا محب آپ کو دیکھنا چاہتا ہے، یہاں تو دیکھتا ہے، وہاں بلا کے دیکھنا چاہتا ہے۔ ہر لمحہ آپ انہیں دیکھتے ہیں، وہ آپ کو دیکھتا ہے، ایک خصوصی دیکھنا ہے۔ تو چلو ہم چلتے ہیں۔ کیسا جاؤں گا جبریل میں؟ اللہ تک کیسا پہنچوں گا؟ نہیں پوچھتے میرے آقا، نہیں کو بولے کیا حدیث میں کہی ہے نان یپڑی نڑکنو اولو دورو یپڑی پڑھ، چلو چلو کملی ڈالے نکلے، چل پڑھا کھڑا ید میں لے بکارنو ینگے یپڑی پون پھٹ۔ جبریل رہنے دیجئے، شاعر کہتا ہے جبریل رہنے دیجئے، اب شوق رہنمائی سدرا کے آگے کیا ہے، سرکار جانتے ہیں سدرا کے آگے کس کس کے دل میں کیا ہے، سرکار جانتے ہیں کس کس کے دل میں کیا ہے۔ جبریل سے پوچھتے نہیں، نان یپڑی پونو نان ور بشری ہیں، بشری یپڑی پون مڑیوں، خلال یپڑی پونو، آسمانوں میں کیسا جاؤں گا؟ آسمانوں کے تو دروازے بند ہیں نا، سب معلوم دروازے کھلنے والے ہیں، سب معلوم، چلو چلو۔ اور وہ بھی جو ہے نا، یہاں آنے کے لیے مجھے تکلیف، محی الدین داؤد آیا کیا یہاں سے جانے کے لیے؟ میرے گھر کو جانے کے لیے کسی سے پتہ پوچھنا ہے؟ سرکار یہاں کے لیے اجنبی، وہاں کے تھے سرکار، بولے میرے گھر کو جانا ہے مجھے، کیسا جاؤں گا؟ کائے کو پوچھیں گے؟ اپنا گھر اپنا مسکن، وہاں سے آئے تھے۔ ہاں تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو لے جاتے ہیں، کس پہ؟ براق پہ۔ اب بات بولتا ہوں آج تو بولوں گا۔ براق، وہ براق خچر سے چھوٹا، گدھے سے کچھ بڑا، یا گدھے سے بڑا خچر سے چھوٹا، اب اس میں بھی غلطی پکڑ لیں گے، جا کے دیکھ لو، رحمت اللہ سے پوچھ لو، اب وہ بھی کتنا بڑا، انچ کیا تھا خچر کی دم کے، اب وہ کچھ بڑا چھوٹا تھا، بڑا خوبصورت جانور، اس کا یہ قدم جب اٹھتا، انسان کی نظر جہاں کے ختم ہوتی وہاں اس کا یہ پاؤں پڑتا۔ لائیں مولا جبریل مولا سے پوچھتے، مولا محبوب کو لانے کا حکم ہوگا، کیسے لاؤں؟ بولے ارے ہر چیز ان کے لیے بنی ہوئی ہے، جاؤ جنت میں سے براق پکڑ کے لے کے آؤ، جاؤ۔ اب جبریل امین جاتے ہیں، روایتوں میں آیا جب گئے جنت میں تو ہزاروں براق آگے بڑھتے ہیں،
ہر ایک کہتا ہے جبریل مجھے لے لے، جبریل مجھے لے لے، جبریل مجھے، جبریل میں رسول اللہ کے قدموں میں آنا۔ اب جبریل حیرت میں پڑ گئے کسے لوں؟ دیکھ ہی رہے تو پیچھے ایک براق ٹھہرا ہوا ہے خاموش، وہ آگے بھی بڑھتا نہیں۔ جبریل امین سب کو ہٹا کے اس کے پاس جاتے، جا کے پوچھتے تجھے معلوم نہیں، تجھے معلوم نہیں آج کیا دولت ملنے والی ہے؟ ہزاروں براق تڑپ رہے ہیں، مچل رہے ہیں، تو کیوں پیچھے ہے؟ وہ براق کہتا ہے جبریل میں جانتا ہوں، مجھے معلوم ہے کہ رسول اللہ کی سواری بننے والے ہیں، آج رسول آنے والے ہیں، مگر میں کہاں، سرکار کہاں؟ میں کیسے آگے بڑھ سکتی ہوں؟ میں کیسے آگے بڑھ سکتا ہوں؟ حضور کے لیے کے لائق میں ہو سکتا ہوں؟ تو جبریل نے کہا تو ہی لائق ہے۔ تو معلوم ہوا اللہ اور رسول کا قرب کسے ملتا ہے؟ معلوم ہوا کہ جو سب سے خود کو کمتر سمجھتا ہے مولا اسی کو سنتے ہیں، وہ اس کے طرفدار ہیں، وہ اس کے مددگار، جو ان کو نکمے سے نکما نظر آئے۔ مولا کو اور مولا والوں کو کون پسند آتا ہے؟ جو خود کو بدتر سمجھتا ہے۔ تو جبریل اسے لے لیتے ہیں، لے کے آگے بڑھتے ہیں، اب اس کی قسمت اللہ اکبر، قربان اس براق کے قدموں کی خاک کے دھول کے میں بڑھ جا، کیا کہوں میں، کچھ بھی تعلق ہی نہیں۔ براق تو براق، میرے نبی کے گلی کے کتوں کی خاک مل جائے تو سرما ہے ہمارے لیے، وہ بھی ہم اس کے بھی لائق نہیں۔ اب کچھ بھی بول لے، ہاں ہاں ہاں، یہ عاشقوں کے خیالات ہیں، عقل والوں کے نہیں۔ عقل والوں کا قانون الگ، عشق والوں کا قانون الگ۔ تو عاشقوں کے پاس کیوں آتا؟ عقل کو تنقید سے فرصت نہیں، عقل جو ہے تنقید میں رہے گی، عقل کو تنقید سے فرصت نہیں۔ عشق پر اعمال کی بنیاد رکھ، علامہ فرماتے ہیں اعمال کی بنیاد عشق پر رکھ، عشق کے ساتھ جو عمل کرے گا، انہوں نے کہا نا کہ بیڑا پار ہو جائے گا۔ عشق ایمان، ایمان ہی عشق، ایمان کے بغیر قرآن کچھ دیتا نہیں، وہ بولنا چاہے مولانا، ایمان ہے تو الف بھی بہت کچھ پہنچا دیتا ہے۔ تو عرض کر رہا تھا جبریل امین براق کو لا لیتے ہیں، کیا ہو بچ کر دوں، آج ایک بول دے، آدھا گھنٹہ، 10 منٹ، پھر آئندہ سے کم کر لوں گا۔ لاتے ہیں، براق آ گیا، اب حضور آ گئے، حضور بیدار ہو گئے، بیٹھنے آئے تو براق بٹھاتا نہیں، جب حضور بیٹھنا بدکنے لگا، جبریل نے کہا ہے براق یہ کیا کر رہا ہے؟ ارے نادان، کیسی قسمت ہے تیری، کون تیرے اوپر آنے والا ہے معلوم؟ کیوں نہیں معلوم؟ براق کہتا معلوم نہیں مجھے، معلوم ہے بول کے بدک رہا ہوں۔ ارے خاموش، جھک کے بٹھا لے، میں نہیں بٹھاؤں گا، کیا کر، مجھے معلوم، میری ان اداؤں سے وہ ناراض ہونے والے نہیں، وہ رحمت للعالمین ہیں، وہ رحمت للعالمین ہیں۔ حضور آگے بڑھتے ہیں، کیا بولنا چاہتا ہے؟ یا رسول اللہ، پر وعدہ سیں گے یا رسول اللہ، اے اللہ کے رسول، جنت میں ہزاروں براق ہیں، حسین حسین براق ہیں، آج بیٹھ جائیں گے، یہ نعمت آج مجھے مل جائے گی، کل جب سب داخل جنت ہو جائیں گے اس وقت مجھے بھولنا نہیں، وہاں بھی مجھے ساتھ رکھنا ہے رسول اللہ، میں آپ کی سواری بن گئی، اب ہمیشہ رہنا چاہتی ہوں۔ حضور مسکرا دیتے ہیں، چل تیرے اوپر ہی بیٹھوں گا میں، اب بول بیٹھ جائیے سرکار۔ براق کو کیا محبت ہے سرکار سے۔ تو آگے جاتے ہیں، خیر تو ہوا کیا، گئے سرکار وہاں، انبیاء اولو العزم ہیں، انبیاء ہیں، پورے آدم سے عیسیٰ تک منتظر کھڑے ہیں، وہ کیا چہرے ہوں گے، ان کا انتظار کیا ہوگا، ذرا تصور میں لاؤ۔ ہماری معراج ہو جائے گی، ہماری معراج ہو جائے گی، پورے انبیاء، پورے انبیاء، حضرت یوسف بھی کھڑے ہوئے ہیں اس میں، حضرت ابراہیم بھی ہیں، حضرت موسیٰ کلیم اللہ، جلال بھی ہے وہاں، جمال بھی ہے، حسن بھی ہے، سخاوت بھی ہے، ہر دولت رکھنے والا پیغمبر، تمام معجزوں کے رکھنے والے پیغمبر کھڑے ہوئے ہیں، سرکار آ رہے ہیں، ہائے ہائے ہائے۔ اب سرکار آ کے کھڑ گئے، اللہم صل، کچھ بولنا چاہتا ہوں، باتیں کچھ نکل رہی ہیں،
بولے صفیں بن گئیں، اب نماز ہونے والی ہے، ختم کر لیتا ہوں۔ حضور نماز پڑھنا ہے؟ ہاں نماز پڑھنا ہے، ٹھیک ہے۔ اب حضور سوچ رہے ہیں کہ آدم پڑھائیں گے، ابو البشر سب سے پہلے، سارے انبیاء ان سے پیدا ہوئے، یا نہیں تو حضرت ابراہیم پڑھیں گے، ان کے بعد کا حضور کے بعد سب سے بڑا مقام ان کا، کوئی نہیں، جبریل امین بتائیے آگے بڑھیے یا رسول اللہ، میں ہاں آپ کے سوا کوئی امامت کر، یہ آئے ہیں آپ کی اقتدا کی تمنا لے کے، آپ کے سامنے کس کی چلے گی؟ خیر یہ ہوا، حضور امامت فرماتے ہیں، سب ہوا۔ میرا ایک سوال ہے، وہاں کیوں نہیں ہو گیا یہ کام؟ حضور کو یہاں کیوں لایا گیا؟ کہاں سے آئے پیغمبر معلوم نہیں، ان حضرات کی قبور کہاں تھی معلوم نہیں، سب آئے، موسیٰ کہیں سے، وہاں کہیں سے، عیسیٰ 1,00,000 کچھ پیغمبروں کے نام معلوم ہے، اتنے پیغمبر روئے زمین پر کہاں سے اٹھ کے آئے معلوم نہیں، سب بیت المقدس میں آنے والے۔ میرے نبی کو تکلیف کیوں دیا اللہ؟ وہاں سے لے جا کر سب کو یہاں لا لیتا۔ سوال پیدا ہوتا ہے نہیں ہوتا ہے؟ بول تمیم صاحب۔ بیت یروشلم میں آپ جمع کرنے کے بجائے مکے میں جمع کر دیتا اللہ تعالیٰ؟ نہیں ہو سکتا تھا وہ۔ حضور جب معراج کی رات آئی، ارادہ آپ نے کیا تو تجلیات بدلنے لگے۔ اگر یہاں ہوتے، سرکار مکے میں ہوتے، حرم میں ہوتے، تو صدیق اکبر بھی آ جاتے، فاروق اعظم بھی آ جاتے، عثمان غنی بھی نماز میں آ جاتے، مولا علی بھی آ جاتے، صہیب بھی آ جاتے، بلال بھی آ جاتے، ہر صحابی آتا، سب کھڑے ہو جاتے، انہوں کھڑا بھی دیتے، مگر یہ کھڑ نہیں سکتے تھے۔ معراج کی رات جو تجلیات کا نزول ہو رہا تھا ذات مصطفیٰ پر، تو وہاں صرف انبیاء کی آنکھیں دیکھ سکتی تھیں، صرف انبیاء اوڑے کنڈا پاک شکتی اندد۔ تو مولا نے کہا کہ نہیں، یہاں کروں گا تو صدیق اکبر کا دل ٹوٹ جائے گا، وہ آئے گا تو ختم ہو جائے گا، تجلیات سے جل کے خاک ہو جائے گا، فاروق اعظم ختم ہو جائیں گے، صحابہ کی جماعت ختم ہو جائے گی۔ راتوں رات صدیق اکبر سو رہے ہیں، فاروق اعظم آرام فرما رہے ہیں، پورا مکہ محو خواب ہے، رات کے وقت میں الگ لے جاتے مولا، لے جا کے جو دیکھنے کی آنکھیں تھی، کون سی آنکھیں تھی سمجھ میں نہیں آتا، انبیاء کی آنکھیں تھی، وہ انبیاء دیکھ رہے تھے۔ سبحان الذی اسرا بعبدہ، پاک ہے وہ ذات جو لے گئی، یہ اپنی پوٹنگ، یہ اپنی مڑیوں، یہ اپنی آموں، یہ اپنی سیکنڈ لے پوٹا، ارے اسرا میں اس کا جواب ہے۔ میرا نبی گیا نہیں، لے گیا وہ جو انہو علی کل شیء قدیر ہے۔ خدیر کہتا ہے میں لے گیا، تو بولتا ہے کیسے گئے؟ نبی کے کمالات میں شک کرنے والا خدا کی قدرت میں شک کر رہا ہے۔ نبی دیکھ سکتے کیا؟ قدرت کو سمجھا نہیں۔ نبی غیب کی بات جانتے کیا؟ تو قدرت کو سمجھا نہیں۔ نبی وہاں سے رہ کے یہاں آ سکتے کیا؟ معراج میں بتا دیے۔ ایک لمحے میں حضور کہاں جاتے ہیں؟ لامکان میں پہنچ جاتے ہیں۔ کسی نے کیا خوب کہا، آجا کے جائے نیست، آجا کے جائے نیست، تو آجا رسیدائی۔ وہ جگہ جہاں جگہ نہیں تو وہاں پہنچ گیا، وہ جگہ جہاں جگہ ہی نہیں ہے، وہاں زمین نہیں، مشرق نہیں، مغرب نہیں، شمال نہیں، جنوب نہیں، فوق نہیں، تحت نہیں، زمین کھڑنے کے لیے ہوا نہیں، وہاں نبی پہنچ گئے۔ آجا کے جائے نیست، تو آجا رسیدائی، جہاں جگہ ہی نہیں، لام مکان میں پہنچنے والا نبی کیا کشنا پیٹ میں آ نہیں سکتا؟ نہیں سمجھ میں آیا؟ اور کتنی دیر میں پہنچا نبی؟ اور پھر آیا کتنی دیر میں؟ یا رسول اللہ ادرکنی، آ نہیں سکتا،
معراج کا واقعہ بتا رہا ہے کہ اے غلام محمد، عقیدت کے ساتھ پکارے گا تو تو جہاں ہے میرا نبی آ سکتا ہے. عرش پہ پہنچنے والا کیا تیرے گھر تک نہیں آ سکتا؟ پکارنے کے طریقے سے اگر پکارے گا تو رسول اللہ تیری ہر جواب پر آ جائیں گے انشاءاللہ. تو عرض کر رہا تھا سبحان اللذی. ختم کر لوں؟ ختم کر لیتا ہوں. ختم کر دینا. چھوڑو، کیا بولنا، بات ہی ادھوری ہے نا. اسرا بعبدہ، پاک ہے وہ ذات جو لے گئی اپنے بندے کو. اسرا بحبیبہ، اسرا بنبیہ، اسرا برسولہ. بولنا نا، عبدہ. عبد دیگر عبدہ، چیزیں دیگر. سوتا ہے نا میں کیا کر کو مروں. عبد دیگر عبدہ، چیزیں دیگر. مولانا فرماتے ہیں عبد الگ عبدہ الگ. عبد دیگر عبد عبدہ، چیزیں دیگر. ہی میں بھی ہی میں نان کوڑے ارکتے ہی چھرا پا انتظار منتظر. جو عبد ہوتے ہیں وہ سب انتظار ہی میں رہتے ہیں. ربی، مولا راضی ہو جا، مولا راضی ہو جا، مولا. کوئی نماز پڑھ رہا ہے، مولا راضی ہو جا. کوئی روزہ رکھتا ہے مولا کی رضا کی خاطر. کوئی حج کر رہا ہے مولا کی رضا کی خاطر. کوئی مرید بنتا ہے مولا کی رضا کی خاطر. کوئی ماں باپ کو خوش کرتا ہے مولا کی رضا کی خاطر. وہ مولا کیا کرتا ہے؟ وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. چاہتے ہیں دو عالم خدا کی رضا، رب اعلیٰ کو تیری کیا ہے شیرو رضا چاہیے. رب سب کو خدا کی رضا چاہیے اور اللہ کو مصطفیٰ کی رضا چاہیے. محبوب راضی ہو جا، محبوب راضی ہو جا، محبوب. ہائے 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 ہائے. سبحان الذی اسرا. کتنا وقت ہوا شروع کر کے؟ کتنا وقت؟ 20 منٹ ہوا. ختم 10 منٹ میں ختم کر لیتا ہوں. اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. تو بندگان خدا کیا شان والا نبی ہے محمد ہمارا، بڑی شان والا محمد ہمارا. کیا شان ہے میرے آقا کی. معراج کرنا کی، میلاد منانا کی، یہ سب اللہ کرتا ہے. سجیے معراج کا قصہ اللہ بولتا ہے، میلاد کا قصہ اللہ بولتا ہے، ہجرت کی بات اللہ بولتا. یہ سب میرے نبی کی زندگی کا ایک سیکنڈ کی بھی تعریف قرآن کرتا ہے. یہ سب کتنا وقت ہے؟ 1 سیکنڈ کا قصیدہ قرآن. 1400 سال سے وہ 1 سیکنڈ کو سمجھے نہیں تو 63 ایئرس میں کتنے سیکنڈ ہوں گے؟ ان کی تعریف کون بیان کر سکتا؟ مولا کہتے کوئی نہیں بیان. سبحان الذی اسرا بعبدہ. پاک ہے وہ ذات جو لے گئی اپنے بندے کو. تو میں ختم کر لیتا ہوں. معراج کتنی بڑی بات ہے. جو معراج کو نہیں مانتا وہ تاراج. ہاں ختم کر لیتا ہوں. اللہم صلی علی سیدنا محمد. ان کو چلے لے، اللہ کی چھوڑ دیں، نہیں وہ پڑھ لو پڑا. اللہم صلی علی سیدنا محمد وعلا. سبحان الذی اسرا بعبدہ. یہی ہوج بہت بڑی چیز. تو یہ عبدی ہی کائی کو بولا اللہ؟ کیا کرے گا اللہ؟ اس کے محبوب کی رضا ہے. جب قریب ہوئے، روایتوں میں آیا ہے کہ اللہ اور مولا فکان خواب
بہت سی بات. خواب قوسینی لے او ادنا ادی یاولو ادنا نی نہ تیریو نی ادنا اد رب آلگد تیریو عبد ادنا ان کی نہ تیریو او ادنا یا اتنی ادنا یاولو قریب. وہ اللہ ہی جانتا ہے کتنا ادنا کتنا قریب ہوئے. قریب ہونے کے بعد مولا بولتے محبوب آج تمہیں کس نام سے پکاروں؟ پیارے تمہیں کون سا لقب اچھا لگتا ہے؟ میں کیا پکاروں تمہیں؟ کس الخاب سے پکاروں؟ محبوب پکاروں، پیارے پکاروں، لاڈلے پکاروں، آنکھوں کے تارے پکاروں؟ مولا میرے آقا، میری جان، میری ماں باپ قربان. فرماتے مولا کچھ نہیں، مجھے عبد پکار، مجھے عبدیت میں بڑا مزہ ہے مولا. یہ بات ہونے کے بعد سبحان الذی اسری بعبدہ، پاک ہے وہ ذات جو لے گئی اپنے محبوب کو. ساری محبوبیت اس عبدیت پہ قربان. اللہم صلی علی سیدنا محمد، کیونکہ حضور کو پسند تھا عبد کہنا، اسی لیے عبدہ و رسولہ. تم کو پسند، چلو ہم ہر کام تمہاری پسند کے لیے کریں گے. سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. کیا بولوں، مضمون بولنے ٹائم ختم کر رہے ہیں. تو معراج بہت بڑی بات ہے نا. حضور کا یہاں جانا، آسمان اول پہ جانا، دوم پہ جانا، چاروں پہ جانا، عرش پہ جانا، لامکان میں پہنچ جانا، جہاں جگہ ہی نہیں وہاں پہنچ جانا، جسے کسی نے نہیں دیکھا اسے دیکھنا. دیکھے کیا نہیں دیکھے کیا، تو نہیں دیکھے نہیں دیکھے میں مر جا. ہم دیکھے بولتے دیکھ لیں گے. نبی نہیں دیکھے تو پھر کون دیکھنا؟ مائک کا لال ہے دیکھنے والا. دیکھنا سو ان کا کام. حضور دیکھ کر آنے کے بعد بولے اللہ کو دیکھا، یہ ہوا. صحابہ مسئلہ اللہ یا رسول اللہ ہم بھی دیکھنا چاہتے ہیں. یا رسول اللہ ہاں تم دیکھنا چاہتے ہیں؟ مرانی فقد رأى الحق، مجھے دیکھ لو جاؤ خدا مل گیا. خد ان تعبد اللہ کأنک ترى، یہاں خد رعانی، خد رأى الحق. وہاں گویا تو عبادت میں جا کے تو کوشش کر کے سر پٹ کیا تو کأنک ترى، کأنک لے خد لے رمبو فرخیر کد، گویا کہ تو اسے دیکھ رہا ہے. حضور فرماتے ہیں مرانی قد رأى الحق، اس پہ ڈاؤٹ لایا ختم. تو خدا کو دکھانے والا کے دیکھنے میں تجھے شک ہے؟ خدا کے کام کردہ ان کا پاک دلے یپڑی چولے ٹوائلٹ والے چول پا دکھانے والے کے دیکھنے میں تجھے فرق ہے؟ کیا بولنا اسے؟ دیکھنا میرے نبی ہی کا کام. میرا نبی پیدا ہوا دکھانے کے لیے. 1,80,000 انبیاء خدا کی بات سنانے کے لیے، میرا نبی آیا خدا کو دکھانے کے لیے. میرا نبی کا کام ہی دکھانا. اللہم صلی علی سید، پیغمبر کو دکھا. اللہ بات میں بات آ رہی ہے. اللہ تو ختم کر دیتا ہوں. معراج بہت بڑی بات ہے نا. یہاں سے جانا، وہاں جانا، آسمانوں پہ جانا، اللہ اکبر، لامکان میں پہنچ جانا، خدا کو دیکھنا. ایک بات بول دیتا ہوں، سرکار کے نام پہ مر جانا. سرکار قریب ہوتے ہیں، اللہ پیار بھری نظروں سے دیکھ رہا ہے. وہ کیا دیکھنا دکھنا رہے گا؟ ذرا سوچو. حضور اور اللہ، تنہائی، کوئی نہیں ہے. اللہ پوچھتا ہے محبوب کیا چاہتے ہو؟ کچھ مانگو نا. ہائے ہائے ہائے، میرا محبوب مانگتا ہی نہیں. یا تم کھیل گے نکتے. محب کی خواہش ہوتی ہے محبوب کو کچھ دینا چاہتے تو مانگو. روایتوں میں پڑھ لو، حدیث کی کتابیں کھنگال لو، کہیں میرے نبی نے کہا مولا فاطمہ کو صحت دے، حسین کو شہادت سے بچا لے، کربلا میں میرے حسین کی مدد فرما، علی اصغر کو پانی پلا دے. خدا کی قسم نہیں کہا میرے نبی نے.
کہا تو کیا کہا؟ مولا میری امت، مولا میری امت کو معاف کر دے مولا۔ جی کیا مانگ رہے ہیں؟ میں تم کو دینا چاہتا ہوں، کی معافی مانگتا ہوں۔ تو بولے جاؤ محبوب، آدھی 50% معاف کر دیا۔ 50 کہاں جانا؟ محی الدین معاف ہو جائیں گا، ذبیح اللہ کہاں جانا مولا؟ انہیں حافظ قرآن ہے، مولوی ہے، یہ گنہگار جس کی زندگی گناہوں میں گزری وہ کہاں جائے گا؟ یہ میں اس سے ماننے والا نہیں۔ تمہیں جو بولے ہم مانے، ہماری یہ بات ہم چھوڑنے والے نہیں، ہم لے کے جائیں گے۔ اب پھر کیا مانگتے ہو؟ آدھی پاؤ نہیں، حشر میں میری بات تمہیں ماننا، حشر میں میری بات آپ ماننا، میری سفارش قبول کرنا۔ چلو مانتے ہیں، ہو گیا بیڑا پار، ہو گیا۔ اب حضور حشر میں مولا اسے مولا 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 اشارے ہوتے جائیں گے، امتی داخل جنت ہوتے جائیں گے، یہ لے کے آتے ہیں میرے آقا۔ کچھ با اشارہ چلے گا نبی کا، نبی والے کنوڑے اشارہ، گنہگاروں کی معافی ہوتی رہے گی۔ تو بندگان خدا، جو نبی خدا کے قرب میں پہنچ کے اپنی امت کو فراموش نہیں کیا، اس کی یاد منانا شرک، اس کی بڑائی بولنے میں تجھے جلتا ہے، مر جا تو، موت آ جائے تیری۔ ہاں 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 ہاں، وہاں نہیں بھولتے۔ یہ سب کر کے بہت لمبی باتیں ختم کرو بول رہے ہیں، تو عرض کر رہا تھا حضور کا جانا کتنا بڑا کمال ہے نا، تعجب ہے نا، تعجب کی بات نہیں، حضور کا جانا تعجب کی بات نہیں، وہاں جا کے پھر یہاں آ جانا بڑی بات ہے۔ یہاں سے کشمیر گیا تو واجد آنا پسند نہیں کرتا، پسند کرتا۔ دبئی کو جانے والا امین بلا کے میں گھگایا تو آیا، نعیم نعیم کہاں ہے نعیم؟ آجا با آجا، 10 واٹی سونا مندے اللہ آنگے رمبو ناللہ چکن، وہاں سے نہیں آیا، دبئی کو جا کے نہیں آیا، میرا نبی لامکان میں خدا کے قرب میں جا کے یہ کہہ رہا ہے کہ مولا میں چاہتا ہوں، صدیق تڑپ رہا ہے، وہاں علی کی پیاس بجھانا ہے مجھے، بلال میرے بغیر نہیں رہ سکتا مولا، بلال مر جائے گا مولا، میں چاہتا ہوں۔ تو معلوم یہ ہوا کہ میرے نبی کا کہ جانے سے بھی بڑی بات یہ اعلیٰ حضرت فرماتے ہیں، میرے قول نہیں، امام اہل سنت والجماعت کا قول ہے کہ آپ فرماتے ہیں نبی کا جانا بڑی بات نہیں، محبوب میرے آقا کا پھر مدینے کی گلیوں میں مکے میں آ جانا بڑی بات ہے۔ تو ایسے نبی کی محبت میں رہو، نبی پر درود پڑھتے رہو، نبی کی شان بیان کرتے رہو، نبی پر قربان ہوتے رہو، اپنی اولاد کو قربان کرو، اپنی خواہشوں کو قربان کرو، اپنی عزتوں کو قربان کرو، ان کے سوا کوئی کام آنے والا نہیں، وہ ہیں تو سب ہے، وہ نہیں، ان کی محبت نہیں تو تمہارے پاس کچھ بھی نہیں ہے۔ وآخر دعوانا لا الہ الا انت یا اللہ، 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 لا الہ الا انت یا اللہ۔
نستغفرك يا مؤمن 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 نستغفرك يا أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الغافر الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير العليم الحليم الغفور الشكور العلي الكبير الحفيظ المبين الحسيب الجليل الكريم الرقيب المجيد الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القدير المتين البهير الحميد المحسن المبين المعين المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم الأول الآخر الظاهر الباطن المعالي المتعالي البر التواب المنتهي العفو العرف المالك الملك ذو الجلال والإكرام مستر الجامع الولي المؤمن المعنى الله النافع النور الهادي المدين الباقي وعلى الشفيع الصبور يا الله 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 يا یا مومن یہ جو شخص خوف کو لباس کرے خوف کرے اس کو مطلب ایسا خوف کرتا ہے کسی قسم کا خوف ہوتا ہے 630 بار یا مومن پڑے گا انشاءاللہ اللہ کو المومن یہ طرح کوئی گھرانے والا کسی کو خوف اللہ خوف اللہ آنے کے بعد پڑھنے کی ضرورت آنے سے پہلے پڑھو خوف آنے کے بعد مومن پکار آنے سے پہلے پکار خوف لاتا صلی اللہ علیہ سیدنا محمد الفاتح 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 صلی اللہ علیہ سیدنا محمد الفاتح
நபிமார்களும் நேசித்தார்கள், அத்துணை நபிமார்களும் நேசித்தார்கள். அதற்கு பிறகு யாரு? சஹாபாக்கள் நேசித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மற்ற நபிமார்களும் நேசித்தார்கள். மற்ற நபிமார்கள் எப்படி நேசிச்சாங்கன்றது நமக்கு தெரியாது. காரணம் என்ன? பெருமானாருடைய காலத்தில் மற்ற நபிமார்கள் இல்லை. ஆனால் அஃதலுல் பஷர் பாதல் அம்பியா, எல்லா நபிமார்களுக்கும் பிறகு அல்லாஹு தாலா ஹஜ்ரத் சித்திக் அக்பர் ரஸியல்லாஹு தஆலா அவருடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறான். அப்போ அவர்களுடைய அந்தஸ்து நபிமார்களுக்கு பிறகு உயர்ந்ததாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் என்ன தெரியுது? நிஜமா அன்னைக்கு போன வாரம் அதுக்கு முந்தின வாரங்களில் பயனில் சொல்லும்போது சொன்னாங்க, சித்திக் அக்பர் நாயகத்தை எப்படி நேசித்தார்களோ அப்படி யாருமே நேசிக்கவில்லை. நபிமார்களுக்கு பிறகு ஹஜ்ரத் சித்திக் அக்பர் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் பெருமானாரை உச்சகட்டமாக நேசித்தார்கள். அவங்கள விட வேறு யார் நேசிக்கவே இல்லை. அதனால தான் நபிமார்களுக்கு பிறகு மூமின்கள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கடைசி நாள் வரை வரக்கூடிய அத்தனை மூமின்களிலும் நபிமார்களுக்கு பிறகு ஒருத்தர் முதல் அந்தஸ்துன்னு சொன்னா அது சித்திக் அக்பர் ரஸியல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு நேசித்தார்கள். அவர் நேசத்தை சொல்லவே முடியாது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். கார சவுர் குகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத் செஞ்சு போகும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியெல்லாம் அவர்களுடன் நடந்து கொண்டார்கள் அந்த வரலாற்றை படிச்சு பார்க்கும்போது நெஞ்சமெல்லாம் துடிக்கிறது. அது மட்டுமல்ல, அது நிகழ்ந்த வரலாறு. அந்த நேரத்தில் பெருமானாருக்கு துணை இருக்கணும், துணை செஞ்சார்கள், அதெல்லாம் வேற. அதையெல்லாம் தாண்டி சித்திக் அக்பருடைய மஹப்பத் இருக்குங்கிற பெருமானாரின் மீது அளவு கடந்ததாக இருந்தது. ஒரு பைத்தியக்காரத்தனமா இருந்துச்சு. எப்படி அவங்களுடைய வாழ்க்கையை படிக்கிறோம். சித்திக் அக்பர் ரஸியல்லாஹு எப்படியெல்லாம் பெருமானாரை நேசித்தார்கள். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுகைக்காக வேண்டி வீட்டை திறந்து வெளியே வர்றாங்க. கதவை திறந்தா அங்க ஒரு உருவம் உட்கார்ந்து இருக்குது. யாருன்னு பாக்குறாங்க. பார்த்தா ஹஜ்ரத் சித்திக் அக்பர் ரஸியல்லாஹு அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ்னு சொல்றாங்க. கடுமையான பணி. மதீனாவில் இப்படி அப்படி பணி அல்ல. பனி காலத்தில் மதீனாவுடைய பணியை தாங்க முடியாது. கனிமாஜியார் உட்கார்ந்துருக்காங்க. மதீனாவில் தங்கியிருந்தவங்க. உதடுகளெல்லாம் வெடிச்சிரும், கை காலெல்லாம் வெடிச்சிரும். வேசிலின் இந்த காலத்தில் வேசிலின் இருக்கு எல்லாருக்கும். அந்த காலத்தில் என்ன இருந்துச்சு? அப்ப பெருமானார் உச்சகட்டமான இதில் கேட்குறாங்க, சித்திக் அபூபக்கரே, ஏன் உங்களுக்கு வீடு இல்லையா? உங்களுக்கு மதீனால வீடு இருக்குது, உங்களுக்கு சொந்த வீடுகள் இருக்குது, ஏன் நைட்டு இங்க தங்குனீங்க அப்படின்னு கேட்கும்போது சித்திக் அக்பர் ரஸியல்லாஹு தஆலா சொன்ன ஒரே பதில், யா ரசூலல்லாஹ், நீங்க காலையில அதிகாலையில எஞ்சி வெளியே வர்றீங்க, வரும்போது உங்களை பார்க்கும் முதல் நபராக நான் இருக்க வேண்டும். இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய மூமின்களில் நீங்கள் பார்க்கும் முதல் நபராக நான் இருக்க வேண்டும். யா ரசூலல்லாஹ், காலையில நீங்க வெளியே வரும்போது உங்களை முதல்ல நான் தான் பார்க்கணும். நீங்க முதல்ல வீட்டை விட்டு வெளியே வரும்போது இந்த மதீனா இருக்கக்கூடிய எந்த மூமினை நீங்க பார்க்க கூடாது, என்னைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். என்ன முஹப்பத் இது? பைத்தியக்காரத்தனமான முஹப்பத். நாம நினைப்போம், இன்றைய காலத்தை வஹாபிகள் கேட்டா என்ன சொல்லுவாங்க? இது என்னங்க அறிவு? டேய், உன் அறிவு ஏத்துக்காது. அவர்கள் தான் சித்திக் அக்பர். உன் அறிவு எங்க முட்டாள்தனமாக போகுதோ அங்கேதான் சித்திக் அக்பருடைய அந்தஸ்து ஆரம்பிக்கின்றது. காரணம் என்ன? பெருமானாருடைய இஷ்க். அன்பர்கள் எப்படியெல்லாம் நேசித்தார்கள், எப்படியெல்லாம் நேசித்தார்கள். சஹாபாக்களுடைய நேசம் எப்படியெல்லாம் இருந்தது. நிஜமா சொல்லும் போது ஒவ்வொரு பெருமானாருடைய மஹப்பத் நீங்க சத்தியமா சொல்லுங்க. இங்க நாம உட்கார்ந்ததுக்கு பிறகு, நிஜமா அவர்களுடைய பயானை கேட்டதற்கு பிறகு நாம எஞ்சி போகும்போது நம்முடைய கல்வில பெருமானாருடைய மஹப்பத் நிச்சயமா ஏறி இருக்குது. சந்தேகமே இல்லை, சந்தேகமே இல்லை. அதுதான் ஈமான், அதுதான் ஈமான், அதுதான் ஈமான். ரசூலுல்லாஹும் ஃபஜ்ர் 2 ரக்காத் தான் தொழுதாங்க. அபூபக்கர் சித்திக்கும் ஃபஜ்ர் 2 ரக்காத் தான் தொழுதார்கள். சுன்னத் அவர்களும் 2 ரக்காத் தான் தொழுதார்கள். சித்திக் அக்பரும் 2 ரக்காத் தான் தொழுதார்கள். கௌஸ் நாயகமும் 2 ரக்காத் தான் தொழுதாங்க. காஜா நாயகமும் 2 ரக்காத் தான் தொழுதாங்க. நம்ம சர்க்காரும் 2 ரக்காத் தான் தொழுதாங்க. நாமளும் 2 ரக்காத் தான் தொழுகிறோம். எந்த வித்தியாசமும் இல்லை, எந்த வித்தியாசமும் இல்லை. எல்லாரும் 2 ரக்காத் தான் தொழுகிறோம். 1000 முடியுமா? ஆக முடியுமா? காரணம் என்ன?
காரணம் என்ன? அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய ஈமான். கௌச நாயகத்துடைய ஈமான் ஈமான், காஜா நாயகத்துடைய ஈமான் ஈமான், சித்திக் அக்பருடைய ஈமான் ஈமான். பெருமானாருடைய ஈமான் சொல்லக்கூடாது, பெருமானார் தான் ஈமான். அவங்களுடைய ஈமான் என்ன சொல்றது? அவங்க தான் ஈமான். அவங்கள எந்த அளவுக்கு நாம உள்வாங்கிறோமோ அதுதான் ஈமான். அதனால அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு கொடுத்த ஒரு மாபெரும் கிருபை, மாபெரும் கருணை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், யௌம யஅதுல் ஸாலிமு அலா யதைஹி வ யகூலு யா வைலதா லைத்தனி இத்தஹல்து ஃபலானன் கலீலா. சாச்சா அடிக்கடி இந்த ஆயத்தை சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க சாச்சா அந்த ஆயத்தை. ஒரு காஃபிர் நாளைக்கு மறுமையில வந்து அழுவும் போது அவன் கையை கடிச்சுக்கிட்டு அழுவான்னு சொல்றாங்க கியாமத்துல. என்ன சொல்லி அழுகுறான்? ஆஹா, நான் அந்த இறை நேசர்களை நான் நண்பனாக ஏற்றிருக்க கூடாதா, அவங்க சுகபத்தை நான் போயிருக்க கூடாதா? கையை கடிச்சுக்கிட்டு அழுவான். அங்க வந்து கையை கடிச்சு அழுவது என்ன பிரயோஜனம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஹ்ஷருல் மர்உ அலா தீனி அஹீஹி, யுஹ்ஷருல் மர்உ அலா தீனி அஹீஹி ஃபல்யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில். என்ன நினைக்கிற? நாளைக்கு மஹ்ஷர்ல நீ எப்படி எழுப்பப்படுவே என்று சொன்னால், நீ யார், உன்னுடைய சகோதரன் எந்த மார்க்கத்தில் இருக்கிறானோ, உன் சகோதரனுடைய கொள்கை எதுவாக இருந்ததோ, நீ யாரை தோழமை கொண்டாயோ அவருடைய கொள்கை எதுவாக இருந்ததோ அவருடன் தான் நீ எழுப்பப்படுவாய் சொல்லிட்டு சொன்னாங்க. யா ரசூலுல்லாஹ் ஃபல்யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில், நீ யாரை நண்பனாக ஆக்கிற பார்த்துக்கொண்டாங்க. அதனால் தான் சொன்னார்கள், சாதாரண விஷயம் அல்ல அன்பர்களே. நமக்கெல்லாம் ஏதோ ஒரு போகல கிடைச்சிருச்சு. நாமெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, பிறக்கும் போதே டாடா பிர்லாவுக்கு பிள்ளையா பிறந்தவங்களுக்கு என்ன தெரியும் காசுடைய அந்தஸ்து? டாடாவுக்கு பிள்ளையா பிறந்துட்டா அவனுக்கு காசுடைய அருமை என்ன தெரியும்? இன்னைக்கு அம்பானிக்கு ஒருத்தவன் பிள்ளையா பிறந்துட்டா அம்பானிக்கு பிறகுற பேரனுக்கு என்ன காசுடைய அருமை தெரியும்? நம்ம எல்லாம் அல்லாஹ் அஹ்ல பைத்துகளுடைய குடும்பத்துல நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. அஹ்ல பைத்துகளுடைய அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, அவர்களை கொண்டாடக்கூடிய, அவர்களை மகிழ்ச்சி செய்யக்கூடிய கூட்டத்தில் நம்மளை கொண்டு வந்துட்டான். எங்க தெரியும் இது? கபர்ல வச்ச பிறகு தெரியும், கண்ணை மூடினதுக்கு பிறகு தெரியும். இங்க என்ன தெரியும்? இங்க காசு பணம் இருக்கிறவருடைய அருமை தெரியும். இன்னைக்கு யார் சீஃப் மினிஸ்டர் அவருடைய அருமை தெரியும். இன்னைக்கு யார் பிரைம் மினிஸ்டர் அவருடைய அருமை தெரியும். கபர்ல வச்ச பிறகு எந்த சீஃப் மினிஸ்டர் வருவார், எந்த பிரைம் மினிஸ்டர் வருவார்? அங்கே வரக்கூடியவர்கள் அஹ்ல பைத்துகள். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய குடும்பத்தார் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலை போன்றவர்கள். என்னுடைய குடும்பத்தார் ஏன் சொல்றாங்க? எஜமானுக்கு சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு இடத்துல பயான்ல சொல்லும்போது சொல்றாங்க, எஜமா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலை போன்றவர்கள். ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை சொல்லணும்? இன்னைக்குள்ள கப்பலை சொல்ல வேண்டித்தானே? காரணம் என்ன? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் கப்பலை உருவாக்கியவர்கள், கப்பலை கண்டுபிடிச்சது அவங்க தான். முதல் உலகத்துல கப்பலை கட்டினது அவர்கள் தான். அவர்களுடைய காலத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலை தவிர்த்து வேற கப்பலே கிடையாது. என்ன அர்த்தம் அதுல? என்னுடைய அஹ்ல பைத்துகளை தவிர்த்து உங்களை காப்பாற்றக்கூடியவர்கள் யாரும் இருக்க முடியாத உலகத்தில். அதனால் அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் நியாமத், மிகப்பெரிய நியாமத், மிகப்பெரிய அருட்கொடை. என்ன அருட்கொடை? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுடைய சுஹபத்தில் கொஞ்ச நேரம் இருக்கக்கூடிய நசீப் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இறை நேசர்களுடைய சுஹபத் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. கொஞ்ச நேரம் இருந்தாலும் அவர்களுடைய பரக்காத்துகளின் காரணமாக, அவர்களுடைய நசீஹத்துகளின் காரணமாக, அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய அருள் மொழிகளின் காரணமாக நம்முடைய உள்ளத்திலே ஈமான் ஏறும். அது மட்டுமல்ல, இங்க உட்கார்ந்து பாருங்க கொஞ்ச நேரம், இது நமக்கு சாச்சா சொல்லுவாங்க கபர்ல பிரயோஜனம் தரும். எங்க தெரியும்? கபர்ல தெரியும். எவ்வளோ நேரங்களை செலவிடுகிறோம், எதுக்கெல்லாமோ செலவிடுறோம். சம்பாதிக்கிறதுக்கு செலவிடுறோம், பேச்சுக்களை பேசுறதுக்கு செலவிடுறோம், சந்தோஷமா இருக்கிறதுக்கு செலவிடுறோம். இங்க எதுக்காக வர்றோம்? அல்லாஹ்வுக்காக வர்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத் தில்ல ஏறுறதுக்காக வர்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத் நம்முடைய கல்பல அதிகரிக்கிறதுக்காக வர்றோம். அஹ்ல பைத்து கூட கொஞ்ச நேரம் இருக்கணும்ன்றதுக்காக வர்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய பேர பிள்ளையோட கொஞ்ச நேரம் இருக்கணும்ன்றதுக்காக வர்றோம். அதனால அன்பர்களே, இந்த நேரத்தை கனிமத்தாக நினையுங்க. கிடைக்கக்கூடிய இந்த நேரம் இருக்குதுங்களே, இது மிகப்பெரிய கனிமத். இதான் நம்முடைய சொத்து. பார்க்கிறோம் நம்ம அன்பர்களே, ஷேகுமார்களுடைய தொடர்பில் இருந்தவர்களை அல்லாஹ் வீணாக்குவதில்லை. ஷேகுமார்களுடைய தொடர்பில் இருந்தவர்களை அல்லாஹ் வீணாக்கியதில்லை, இன்னும் வீணாக்கிறதும் இல்லை. காரணம் என்ன?
அவருடைய அகீதா அப்படி, அவருடைய அகீதா அப்படி, அவர்களுடைய அகீதா அப்படி. என்ன நினைச்சு வர்றாங்க? அல்லாஹ் ரசூலையும் அந்த ஷேகுமார்களிலே காண்கிறார்கள், முரீதுகள். அதனால அல்லாஹ் ரசூலும் என்ன கொடுப்பாங்களோ அதை அவர்களிலிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அதனால நாம் அன்பர்களே, வரக்கூடியவர்கள் இந்த நேரத்தில் கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரமோ 3/4 மணி நேரமோ 1 மணி நேரமோ அவர்களுடன் இருப்பதை பாக்கியமாக கருதுங்கள். அவ்வளோதான் சொல்லுவேன். அவர்களுடன் இருப்பதை பாக்கியமாக கருதுங்கள். ஏங்க, குர்ஆன்ல என்ன இருக்கு? குர்ஆன்ல என்ன இருக்கு? சொல்லக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும், விளங்குறதுக்காக சொல்றேன். ஒண்ணுமே இல்லை குர்ஆன்ல. என்னங்க இருக்கு குர்ஆன்ல? குர்ஆனில் எதுவும் இல்லை. குர்ஆனின் மீது நீ எந்த அளவுக்கு ஈமான் வைக்கிறியோ அதுலதான் இருக்குது. குர்ஆன்ல என்ன இருக்கு? குர்ஆனின் மீது நீ எந்த அளவிற்கு ஈமான் வைக்கின்றாயோ அதுலதான் இருக்குது. கரீம் பாய்கிட்டே 1000 ரூபா இருக்கு, 100 ரூபாய் சாப்பிட்டா 2000 ரூபா இருக்கு, என்கிட்ட 500 ரூபா இருக்கு. அல்லாஹ்வுடைய ஆயத்து வந்துச்சு, அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யுங்கன்னு. அந்த இதுல எனக்கு ஈமான் கம்மியா இருந்துச்சு, நான் 100 ரூபா கொடுத்தேன். குர்ஆனுடைய ஆயத்துல என்னுடைய ஈமான் கம்மியா இருந்துச்சு, நான் 100 ரூபா கொடுத்தேன். கரீம் பாயுடைய ஈமான் அதிகம், 1000 ரூபா கொடுத்தார். நூறு மசாவுடைய ஈமான் அந்த ஆயத்தின் மீது அதை விட அதிகம், ஒரு 2000 ரூபா கொடுத்தார். குர்ஆன் ஒண்ணுதான். எனக்கு அந்த குர்ஆன் மூலம் கிடைத்த நன்மையை விட கரீம் பாய்க்கு அதிகமா கிடைக்குது. காரணம் என்ன? அந்த குர்ஆனுடைய ஆயத்தின் மீது அவர் வைத்த விசுவாசம். நூறு மசாவுக்கு அதை விட அதிகமாக கிடைக்குது. காரணம் என்ன? அந்த குர்ஆனுடைய ஆயத்தின் மீது அவர் கொண்ட விசுவாசம். குர்ஆனின் மீது, அல்லாஹ்வின் மீது, ரசூலின் மீது, இறை நேசர்களின் மீது எந்த அளவிற்கு நாம் அபிமானம் வைப்போமோ அதுதான் நமக்கு துனியாவிலும் கிடைக்கும், ஆகிரத்திலும் கிடைக்கும். அதனால அன்பர்களே, இங்க வரக்கூடிய கொஞ்ச நேரம் மன்னிக்கணும். ஆளுங்க வரலன்றதுனால நான் கொஞ்ச நேரம் பேசுற மாதிரி ஆயிடுச்சு. இங்க வரக்கூடிய நேரத்துக்கு கனிமத்தாக 10 நிமிஷம் போய் என்ன பொறுத்த வரைங்க அவர்களை தொடர பாருங்க, கியாமத்துல அல்லாஹ் விட மாட்டாங்க, அல்லாஹ் விட மாட்டான். அவர்களை தொடுவதே பாக்கியம் எங்க தெரியும்? கபர்ல தெரியாது. அவங்கள தொடுறது பாக்கியம் எங்க தெரியும்? நாளைக்கு மஹ்ஷர்ல தெரியும். அதனால் அன்பர்களே, அவர்களை தொடக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறார். அவங்கள முசாஃபா செய்கிற பாக்கியத்தை எல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய கால்களை தொடக்கூடிய நசீப் எல்லாம் அவர்களுடன் இருக்கக்கூடிய நசீப் எல்லாம் நம்ம கொடுத்திருக்கிறார். இந்த பாக்கியம் உண்மையிலே மிகப்பெரிய பாக்கியம். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் தஆலா சர்க்கார் அவர்களுக்கு நீடித்த ஆயுளையும் 100 வயசு அல்லாஹ் கொடுத்து அவர்களுடன் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது அவர்களுடன் இருக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. மன்னிக்கணும், ரொம்ப நேரம் எடுத்துட்டேன்.